ہسٹری میکر بلوچی۔ شرپندیں چاروک و گوشداروکاں، منا اسحاق خاموش۔ ہر ہند و جاگہ نشتگے تو وش و دراہ و سلامت باتے، امروز بہاراں باتے، گم و گڑتی مگنداتے۔ شرپنداں، کتاب ہیوکی ہمراہیں۔ یقین بزن من ہر جاگہ کہ سفر کناں، ہر وہدا رواں، منی بیگ تہا المی ء کتاب ماں۔ و منا باز وشی بی سفر تہا یا وتی میتگ ء رواں مکران ء، اودا کتاب ء وانگ ء و جتا یک مزائے، شور و شرابہ ء چہ ڈن دور یک جتاہیں یک چاگردے۔ و من ہمے کہ کوویڈ 19 کہ اتکگ ات، وہدے من شتگ اتاں بلوچستان ء مکران ء وتی میتگ ء، منی ہیال ء منی زند ء اے یک جوانیں تجربہ یے بوتگ کہ من ماہے ء کساس وتی میتگ ء نشتگ اتاں، اودا منی ہیال ء 50 60 کتاب ء کساس ء من ء وانگ ء موہ رست، جتا جتائیں کتاب کہ استیں آ من ونتگ اتاں۔ او یک جوانیں ناولے نبشتہ کنگ ء ہم من ء موہ رستگ ات کہ من نبشتہ کت اودا، او انگت آئی سرا پروف ء سرا کار بوگ ء انت۔ او ما شمئے زیادہ گیشیں وہد ء برگ نہ لوٹیں، بلے اگاں شما مئے چینل سبسکرائب نہ کتا، تو اے چینل ء المی ء سبسکرائب بکنے کہ مئے مقصد بلوچی زبان لبزانک ء دیما برگیں، آئی ء دیمرئی دئیگیں۔ یک کسانیں کردے کہ ما پیلو کت کنیں وتی زبان ء واسطہ، بایدیں ما آئی ء بکنیں۔ نو اے کتاب کہ مرچی منی دیما ہیں، یک باز پرارزشتیں کتابے کہ ایشی ء پٹ و پولکاریں یا نبیسوکیں اصغر لال، او اے کتاب چاپ کتگ مستاگ فاؤنڈیشن کراچی ء۔ اے کتاب ء ارزشت است انت کہ اے کتاب انٹرویوزانی کتابے، بزاں گند و نندانی کتابے۔ اے جتا جتائیں گند و ننداں کہ اصغر لال ء اے کتاب ء تہا ہوار کتگاں۔ من شمارا اے لسٹ ء گوشاں۔ و من وتی جند ء بابت ء بگوشاں کہ منا بایوگرافی وانگ اور انٹرویوزانی وانگ سک باز وش بی۔ ایشی چی بی کہ ہما نبشتہ کار یا ہما مردم ء زند ء بابت ء، آئی ء زمانگ ء بابت ء، آئی ء جند ء تجربگانی بابت ء ترا جوانیں وڑیا معلومداری رسی۔ اے کتاب ء نام ایں نیاد گوں زرے چولاں۔ اے ہمے زوتاں چاپ بوتا، اے مستاگ فاؤنڈیشن کراچی ء چاپ کتا، ایشی ء کستیں گالسنج کتا آنی گرافکس ء۔ اے اولی چاپ ایشی ء اکتوبر 2021 ء۔ و اے کتاب ء تاکدیم انت 240۔ و ایشی ء نیاد چنچکیں؟ شما تصور کت کنے کہ، خیال کت کنے کہ اینچو 14 15 مردم ء انٹرویوزانی وانگ ء، 14 15 مردم ء تجربگانی سرا نگاہ شانک دیگا، اے کتاب ء قیمتیں ایوکا 300 کلدار۔ باز جوانیں وڑی ء کتاب چاپ بوتا، اے کتاب اسپیت کاگد ء گوما چاپ بوتا، او اے کتاب ء توکا ایشی ء کستیں پیشگال لہتے دانک من وت ہم نبشتہ کتا، مہراللہ مہر ء نبشتہ کتا، پدا منی دانک ء تہا اصغر لالا کستیں نبشتہ کتا۔ اے کتاب ء تہا ہما گند و نند کہ استاں آ بلوچی ء گیشتر مزنیں ناماں وتی جاگہ ء لبزانک ء پڑا وتی یک جتاہیں بستارے داراں۔ ایشی تہا کہ استیں اولی گند و نندیں غنی پرواز ء کہ بلوچی زبان ء باز مزن نامے، پدا غزل ء جوانیں شاعر ظفر علی ظفر کہ آرا غزل ء بادشاہ گوشگ بی، بلوچی زبان ء مزنیں، مزن نامیں شاعر واجہ بشیر بیدار، ابراہیم عابد، و اصغر علی آزگ، غنی پہوال، اسحاق خاموش، شرف شاد، رمضان بلوچ، عبدالوہاب دامنی، صابر ناگمان، ڈاکٹر رمضان بامری، عبدالسلام عارف، کامریڈ عبدالواحد بلوچ، عیسیٰ بلوچ، زاہدہ رئیس راجی، صادق مراد، محمد سلیمان رئیسی، راشد سید بلوچ۔ شرپند، اے کتاب ایشی ارزشت اے واسطہ مزنیں کہ اے پڑا اے وڑیں کتاب سک باز کم ایں۔ چدو پیسر کستیں اے آر داد ء گلگدارانی کتاب کہ آ جتا جتائیں تاک و ماہتاکاں چاپ و شنگ بوتگ اتاں، نیاد بہارگاہ کہ آئی ء چہ جتا جتا تاک و ماہتاکاں چتگ و نز آورتگ اتاں، دو باراں، اولی سال ء بزاں 2013 چاپ بوتگ و دومی 2016 کہ استین پبلیکیشن ء منی ہیالا چاپ کتگ ات۔ بلوچی ء تہا مطلب اے وڑیں کتاب گلگدارانی سک باز کم انت۔ او گلگدار ء مطلب یا تو گوشت کنے کہ انٹرویوزانی دنیا ء توکا یک مزنیں کستیں ارزشتے کستیں ہستیں۔ گوشنت کہ بنداتی نامداریں گلگدار کہ آئرا جتائیں لبزانک ء تہرے ء دروشما منگ بوت، آ آرچ بشپ ٹموتھی گبزشویلی ء گپتگیں گلگدار ات۔ میان استمانی لبزانک ء دنیا ء تہا نامداریں گدار نویسانی گلگدارانی چاپ و شنگ ء رد 940 ء دی پیرس ریویو ء بندات کہ رومن رولاں، لارنس لودوک، لوئی فشر، گائی لیٹیز ء گلگدار باز نامدار بوتنت۔ ہمے حساب ءَ الیکٹرانک رسانک ءِ دنیا اے 969 ءَ بندات بیت۔ ٹیلی ویژن ءِ دنیا ءِ تہا درستاں چہ گیشتر مائیکل جیکسن ءِ گلگدار چارگ بوتگ کہ اے 90 ملین مردماں چارتگ۔ خیر، مئے کرا اگاں 90 ملین چارگ بی یا وانگ بی یا نہ بی، بلے اے وڑیں کتاب اگاں 500 دانگ بہا بہ بی ہم گنجے بلوچی ءِ تہا۔ بلے من سرپد باں اے وڑیں کتاب کہ گلگدارانی کتاباں، بلوچی ہرچ کتابے، بلے گلگدارانی کتاب استاں، آ بایدیں ہمک لوگ ءِ تہا بوگ لوٹی، ہمک انسٹیٹیوٹ ءِ تہا بوگ لوٹی، ہمک لائبریری ءِ تہا بوگ لوٹی۔ پرچا ما وتی نبشتہ کارانی بابت ءَ بزانیں، ما وتی شاعرانی بابت ءَ بزانیں، ما وتی ایدگہ نویسکارانی بابت ءَ بزانیں، ہماہانی کہ لبزانک ءِ و ازم ءِ پڑا یک جوانیں کردے استیں، آہانی زند ءِ بابت ءَ بزانیں۔ او اے کتاب المی ءَ بوانیں، نیاد گوں زر ءِ چولاں، واجہ اصغر لال ءِ گپتگیں انٹرویوز آں۔ تو من امیت ایں کہ شما اے کتاب ءَ زورے و وانے۔ تا آؤکیں مراگش ءَ وتی کستر اسحاق خاموش ءَ موکل بدیت، تاکہ ہم میار بلوچی۔